يا زينب انا ابو الشيمه، انا العباس ابو الشارة، وفي وما اخلف بوعد ما دام بجف بتاره. انا اللي بالقنطره ملقب سبع من حيدر اصراره، فرات بما يجيب ان اشوفك يا اختي محتارة. الفرات بجرف الشيله وارد بها العقيلة، الفرات بجرف الشيله وارد بها العقيلة، واذا شحماي الجروف ارد لك يا اختي ازحوف، واجيب الماء اجيبه، واجيب الماء اجيبه، اجيب الماء اجيبه، يا زينب يا غريبة، اجيب الماء اجيبه، اذا قطعوها الجفوف ارد لك يا اختي زحوف، واجيب الماء اجيبه، اجيب الماء اجيبه. عوف لا لا حجم من بقى خله. ها؟ تصوير جماعة السلمون. ها هاك بسون.